ملا ليث، ما قلت اسمك. ها؟ ما عرفنا باسمك. اسمي ليث حيدر جاسم من محافظة بابل. أنعم وأكرم. ليث حيدر جاسم. لا أدري، أي ليث حيدر جاسم، أنت شنو اليوم قلت لي شنو سويت علشان تنجح بالمسابقة؟ صليت ركعتين لوجه الله، وركعتين للسيدة زينب، وركعتين للإمام الكاظم. قرأت سورة الفاتحة تسهيل الأمر 3 مرات. الله. وشنو كان عندك رسالة؟ قلت لي عندك رسالة للشباب، شنو كانت؟ نعم. نعم. كانت عندي رسالة بأنه أريد أفوز، أنا ما على شيء، بس أريد أفوز حتى يوصل صوتي للبراعم الصغار اللي مثلي، حتى يستمرون بهذا الطريق، وأوصلهم رسالة بأنه هذا الطريق ما كأحسن منه، ما كأحسن من طريق أبو عبد الله. فأريد من كل البراعم الصغار اللي بجد بأنه ما يتركون هذا الطريق. أحسنت. إن شاء الله. الله يوفقك حبيبي، تفضل. تفضل ملا. تبارك الله، تبارك. أفلح من صلى على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل. زينب يا غريبة الله ايش مصيبة. الله أكبر. زينب يا غريبة الله ايش مصيبة. وجهك يا زينب وين؟ وجهك يا زينب وين؟ مذبوح اخوك يا حسين، والجثة سنيبة. الله ايش مصيبة، الله ايش مصيبة. جميل. هل الغربة بجفاك مرمراني، عافية. هل مقابل وراك مقابلاني، الله. هل بلون الدلال الصفر لوني، عافية. هل وما عندي واحد واشتكي له، الله الله الله. هل وهسه عشت وضع العليلة، هل ولا بيد حيلة ولا وسيلة. خويا شقد عثرنا وشحة كانت لا اسم الله ولا أفا، أسعى بين الناقة والتلجني بالمروة وصفا. شقد عثرنا وشحة كانت لا اسم الله ولا أفا، أسعى بين الناقة والتلجني بالمروة وصفا. أويلا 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 ما ربيني الغراب، ما ربيني الغراب. حسينا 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 يا شريان القلب، يا شريان.